السلام عليكم تلاميذ سنة رابعة ابتدائي، ان شاء الله تكونوا بخير وعلى الف خير. لي زيلاف دو 4 اني بريمير جيسبر كو زالي بيان. قبل ما نبداو لا فيديو متنساوش تعموني باعجاباتكم، واللي اول مره يدخل القناه يضغط على زر الاشتراك اللي راهو موجود جوست اسفل لا فيديو ويفعل الجرس ليصلكم كل جديد، وهذا دائما فضلا وليس امرا. نواصل اليوم في حل التمارين من كتابكم كتاب الأنشطة، صفحة 52 باج 52. قبل ما نبداو في حل الصفحة نواصلوا نكمل حل الصفحة 51. دونك جو سوي ديزولي ما كملتش معاكم الحل. دونك l'exercice numéro 13 تمرين رقم 13 ما كملناش في الفيديو السابق. دونك جو كومبليت او فيمينا، قالك اكمل في المؤنث. كنا مع القاعده تاع حرف الصفه كي تكون منتهيه بحرف الاف، قلنا ترجع في نزيدو في. هذا مكان سهله مهله. cet arbre décoratif est joli, cette plante est plus jolie. donc شنكتبو cet arbre décoratif، هذه الشجرة المزينة هي جميلة. donc cette plante، هذه النبتة décoratif، راهي عندنا الاف تكمل باف هنا. donc شتولي décorative، نحو الاف ونديرو المكان تاعو في او وتولي décorative. هذا مكان. donc نواصلو. mon frère est actif, ma sœur est également active. نقلعو الاف ونديرو في او تولي active. اخي نشيط، اختي نشيطة مثله. donc mon frère est actif, ma sœur est également active. donc c'est العيد. ماجد porte un costume neuf et sa sœur met sa jolie robe. قالك هو العيد ماجد ارتدى الكوستيم الجديد تاعو نوف شتولي اي سا سور، واختو ارتدت فستان جديد، سا جولي روب، فستانها الجميل. نوف الجديد، نوف تولي نوف، في مكان الاف نديرو في très bien. نوف تولي نوف. ce garçon est naïf mais sa sœur n'est pas naïve comme lui. naïf f نديرو في naïf تولي naïf. هذا الولد ساذج mais sa sœur اخته ليست ساذجة comme lui مثله. سهلة مهلة. donc j'écris les adjectifs. donc décorative, active, neuve et naïf. Je passe la page 52. Anna, la page 52. J'explique la page. نشرح الصفحة. donc قالك pardon je révise les sons et les lettres. أنا أراجع الأصوات والحروف. premièrement j'encadre les syllabes quand j'entends F. قالك أنا أضع إطار ولا مربع عندما أسمع le son F، عندما أسمع المقطع الصوتي F. تسمعوا المقطع الصوتي F ديروا 4. une figue التين، يعني نسمعوا في le son figue. farine la farine، تين هذا la farine، farina la farine fa. confiture هاي لي كلاسي لا confiture. une forêt هاي ليك فو الغابة forêt. une girafe f e هاي ليك ف girafe. donc عنا une figue, la farine, la confiture, une forêt, une girafe.
Donc, je passe l'exercice numéro 2. J'encadre les syllabes quand j'entends V. قالك دير إيطاع عندما تسمع حرف ال V. Un vélo. Un vélo. هاي ليك ال V. Vélo. Une valise. Va. Une cheval. حصان. هاي ليك cheval. Des olives. Des olives. زيتون. هاي ليك des olives. VE. Un navire. Navire. الباخرة. هاي ليك. Pardon. Navire. V. Navire. Très bien. Je passe. J'utilise le dictionnaire pour compléter ces mots. قال لك استعمل القاموس لتكمل هذه الكلمات. دونك غادي نساعدكم اللي عنده ديكسيونير يروح للديكسيونير ولا نحلو مع بعض ساهلين ما يطلبوش ديكسيونير. دونك ان الي ان الي ان هنايا حنا شرا نراجعوا في الحرف اف. دونك éléphant قريتو هذا الحيوان ومر عليكم éléphant éléphant. Le acteur le facteur ساعي البريد. جيد. le hoc مر عليكم تاني هذا le phoque الفقمة ph le phoque. la fenêtre chez la fenêtre. La fenêtre. Très bien. النافذة. Donc بلا ما تستعملوا الديكسيونير. fenêtre. عندنا une pharmacie. Une pharmacie. Très bien بالPH. Une pharmacie. Le téléphone الهاتف. Une photo. صورة. Une auto. هنا واش يخص PH. Une photo. Donc j'écris les lettres. Donc un éléphant اللي هو الفيل. Le facteur اللي هو ساعي البريد. Le phoque الفقمة. La fenêtre النافذة. Une pharmacie الصيدلية. لو تيليفون الهاتف و اون فوتو الصوره. دونك عطاوكم هذه الكلمات باش تستعملوا في الديكسيونير باش يبينوا لكم بلي البي اش ننطقوه ثاني اف. هذا البي اش باردون بي اش ننطقوه ثاني اف. الكتابه هنا تختلف بصح النطق كيف بي اش هذا اف وهذا اف. دونك وما كانش قاعده واضحه تقول لك وين نكتبوا هذا الحرف هنايا في الكلمه بالاف ولا بالبي اش. دونك بالتعود والممارسه تولوا تعرفوا وين تكتبوا الكلمه بالبي اش وين تكتبوها بالاف. دونك je passe. Je coche le mot qui ne contient pas V. نديروا علامه فعل على الكلمه اللي ما فيهاش الفي. عندنا لو فو النار ما فيهاش الفي. دونك جو كوش. لو فو الامنيه فيها في. لو فرomage ما فيهش الفي. لا فوار الخيمه ما فيهاش الاف. دونك عندنا غير لو فو. تري بيان. من بعد قال لك j'écris sur mon ardoise puis je recopie dans mon cahier. تكتبوا على اللوحه تاعكم ثم تنقلوا على الكراس تاعكم حرف الاف en majuscule ou en minuscule والبي اش تاني وحرف الفي majuscule minuscule. دونك بالتوفيق نلتقى في فيديو قادم ان شاء الله. الى اللقاء.